دعاورِ حجتِ خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات، من سات لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعنام، احتاط اس کے لہو ارزا کا تو ان و تمتیا ہو فیحا طویلا، یا رب محمد و آل محمد و جل فرج آل محمد، یا مولاتی یا فاطمہ تو اگی سینی، یا مولاتی یا فاطمہ تو اگی سینی، یا مولاتی یا فاطمہ تو اگی سینی، بحق جدت کفات مظہرہ، اللہم صلی علی محمد و آل محمد، دعائے مالک اللہ باندیاں دے رزق عزت وقت اضافہ فرما، کافی صاحبان تشریف فرما ہو، بادشاہ فرمیندن جڑا بندہ کسے واسطے آمین آکھے انہوں اپنے واسطے آکھان دی لوڑ نہیں پوندی، سارے بلند آواز نال آکھو مالک اللہ باندیاں دے رزق عزت وقت اضافہ فرما، مالک اللہ جتنے دور دراز نیڑے تو زن عمر تشریف لین، مالک اللہ سب دا ٹورایا قبول تے منظور فرما، مالک اللہ جڑے بے گھرن گھر نصیب فرما، جڑے بے رزقن رزق حلال تے کثیر عطا فرما، سارے بلند آواز نال آمینہ کھائے، لکھاں کروڑاں ہزاراں دی ہک دعا، مالک اللہ ساڈے قائم دے ظہور وچ تاجیل فرما، ایک صلوات ایسی پڑھو جو تہاڈا ساڈا ٹورایا قبول تے منظور ہو جاوے، نعرہ تکبیر اللہ نبی دے خالق علی دے خالق، بلند آواز نال نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دوویں ہاتھ چاہو علم دی شبی بناؤ، حیدری حسینیت، حسینیت، تینوں تے مینوں ماں تے بہن دی پہچان کراون والی ہستی دا نام حسین، بلند آواز نال حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے ہر دشمن تے لعنت، کن فز ملعون تے لعنت، ایک صلوات سارے صاحبان معذرت نال بلند آواز نال پڑھو، اجازت ہے جی نوکری پاک دا آغاز کریے، اکھا بند کر کے پاک سیدہ دی عزت و عظمت و شان و شوکت، سارے صاحبان بلند آواز نال صلوات پڑھو، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات، الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف انبیاء والمرسلین، سونے نبی دی ذات صلوات، الصلاۃ والسلام علی اسد الغضنفر و شجاعت المظفر والد شبیہ شبار، یا سبودی امیر المومنین، خط لکھیا شمار نے حاکم کو، ماں حسین دی راضی ہوئے، بھلا ہوئی،
زندگی اونی ماں حسین دی کسے دا جھولی چائی کھلا سیداں تیڈا مکانی جیا حسین دی ماں کسے دا محتاج نہ کری مصائب دا پہلی جملہ نہیں میں پہلی قتل گاہ پڑھنا چاہنا مومنہ دی کس لے دا چاچا جی وین کی تا سونی ہائی نکلی چاچا جی دام اور رم شبیر دلاش میدان چ پئیے کمینے جام شراب دا چایا میں ماتمیاں نوں سناونا چاہندا خط لکھیا شمار نے حاکم کو تے اسا کیتا ہے ظلم اخیرے اسا وچ کربل دے مارے نو بہنا دے سامنے لکھ دفعہ مجال سے مجال میں ہزار دفعہ شاکری صاحب اللہ زندگی دراز کر جی میں لکھ دفعہ کا خط لکھیا شمار نے حاکم کو تے اسا کیتا ہے ظلم اخیرے اسا وچ کربل دے مارے ہن وہ بہنا دے سامنے ایک مینا اگلی سطر لے کے آدھے کل ستا قدم دی وتھائی تہائی خنجر دے ہیٹھ شبیرے ایک مینا حساس کے آدھے ہر ضرب نما رکے رک دا ہاو میں دی منت کرے سبحان اللہ ماں حسین دی راضی ہزار دفعہ نو کرم بابا جڑے ویلے اس کمی نے خط لکھی آئے اگلی سطر چاچا جی اس کمی نے بڑی اوکھی لکھی آیا ایک کمی نہ سطر لے کے آد ایسا قتل حسین کرا چھوڑا اندی بھین نو قید کرائے وی سال دے بعد کوفے دے وا پیے آن دیے آن دی ماں حسین دی راضی ہوئے بڑا سونا استقبال ہو گیا حسین دی ماں کسے دا محتاج نہ کرے شام ہو گئی ہے دل ہے جتنا پڑا فقط مصائب پڑا ستر کمینے لکھیے 20 سال دے بعد وچ کوفے دے آؤں دی پئیے آؤں دی ماں ہے مرحبا ماں حسین دی راضی ہوئے بالکل میں انتظار نہیں کراونی تسا انتظار نہیں کرائی ماں حسین دی توانو کسے کمینے دا محتاج نہ کرے دھیاں بہناں نار اللہ کے ٹر راں دیو اوہی دھیاں بہناں آئی بیٹھی ہیں جڑی اپنے لگ دیاں دے نہیں بیندیاں چاچا جی 19 ماہ رمضان نو علی بادشاہ نو ضرب لگی تے دھیاں دے وال کھل گئے واہ بھائی واہ مرحبا بھائی مرحبا انتظار اچ بیٹھے مومن تیار میں کہ 19 ماہ رمضان نو علی بادشاہ نو ضرب لگی تے دھیاں دے وال کھل گئے پیو دی بابے دی وصیت دے مطابق دفنا کے شاکری صاحب جدا گھر ولینا تے آلی حسین بھیران دے سامنے آئیے تے گل وچ بہیں پا کے دیے شبیر ہن کوفہ امن دی جا نہیں فرمیند نہ چھاما دی جائی اگر کوفہ امن دی جائی نہیں نا انج کرو جناب فضا نو آکھو اج مغرب اور عشاء دی نماز تو بعد اعلان کر چھوڑے کل مغرب اور عشاء دی نماز تو بعد میں زینب تہاڈا کوفہ چھوڑ دے ونا ہے ماتمی زدار ڈیرے دار لوگ بیٹھے چاچا جی اعلان سنیا تے ہر کہیں سرداراں دے نوکر کچھ خاص ہی چاچا جی ہون دین میری سینڈ دیاں دو کنیزاں اگاں ودھیاں ایک دنا تاریخ والے توا لکھیا ہے ایک دنا سال بیا لکھیا ہے توا قدماں تے ہاتھ لائے بی بی دے پاس لے کے دیے میں تیری جتیاں چاہیے تیری نوکری کیتی ہے بی بی او کچھ منگدی ہاں تو وہندی پئی ہے مدینے میرے ذمے کوئی ڈیوٹی لا کیڑا ماتمی ہے جندی ہائے نہ نکلے جڑے ویلے اس گل کیتی ہے نا کوئی میرے ذمے ڈیوٹی لا تڑپی علی دی دھی اچا وین کر کے ا دیے کدا تیرے دروازے تے مسلم آوے اونوں پناہ دیویں واہ بھائی واہ بھلو وی ماں حسین دی کسے دا محتاج نہ کری لکھ دفعہ کھاں ماں حسین دی راضی ہوے کدا تیرے دروازے تے مسلم آوے جوڑی پتراں دے نال در بدر رلدا ہوسی اتوا پیچھا ہٹی چاچا جی ہن سال بھی اگا ودیے سال بھی آخیا بی بی تیری جتیاں چاہیے تیری نوکری کی تھی
तू वेंदी पई मदीने, मेरा दिल है तेरे नाल मदीने वंजा। मैं मंदा ही नहीं बंदा शिया ते शिया दे घर जमी है ना, उंदी है ना सत्तर सुन के निकली तो बात कह दी निकल सी। जेड़े वेले गल की ना मैं तेरे नाल मदीने वंजा, तड़पी अली दी थी उच्चा वेण करके आदिए तू तकलीफ ना कर, 20 साल बाद मैं आसा। वाह भाई वाह, मरहबा भाई मरहबा, मां हुसैन दी राजी होवे भाई। बीबी आखिया तू तकलीफ ना कर, 20 साल बाद कड़ियां पा के मैं तेरे शहर चासा। तड़पिए ना साल बिया, आवाज हकल मार के दी बीबी तुसा त 20 साल बाद कूफे। बीबी खैर त है? बीबी आखिया अल्लाह हुसैन उदेसी अकबर, हो सी हु सुभान अल्लाह, मां हुसैन दी राजी होवे, हो सी हुसैन दा पलेसा मैं, सोने दी जांज घिन के मैं तेरे शहर चासा। आदि बीबी कोई वक्त कोई वेला कोई टाइम कोई सांता डसा। बीबी आखे मेरे तो न पूछ, बाकी गल्ला शबीर तो पूछे। शबीर नमाज पढ़ के घर आए ना साल भी कदमा ते जान पाइए, हाथ जोड़ के आदि मौला बीबी ऐलान कराया मैं कूफा छुड़ेंदी पई हां, वेंदी पई हां मदीने। मैं आख्या बीबी तेरे नाल वेंदी हां। बीबी आखे तू तकलीफ ना कर तो मैं आसा। मौला ए तड़े सा सोने दी जंज गिन के आसे कदा, तड़प सी हर मातमी दी हाय निकल सी। इशारा समझी तो मेरे पास देखी, शबीर एक दफा बैठा है ते वला उठे है, तड़पिया तो रो किया दे, यारी दी दीगर मैं आसा, यारी दी राह ज़ैनबासी। वाह भाई वाह, मरहबा भाई मरहबा, मां हुसैन दी राजी होवे। शबीर दा वादा साल भी अदे नाल हो गया, सारे लानत करे खोली कमीने ते लानत करो। इस कमीने दे नाल साल भी अदी चाचा जी शादी तय हो गई, सैन मरी टुर गई, इंज क्यों ना खा जहरा दे चमन तो लुट पाए गई। शबीर धिया बहन नार ला के वतन तो टुर पिया, ओ सन ओ साल ओ वादे दा वक्त आ गया। मैं सारिया गल्ला छोड़ दितियां, इंतजार ना भाइयों नू करावा। दो नू शबीर करबला आ गया, साल भी इंतजार च छे नू अब्बास इधे दरिया ते खेमे पटींदे रहे। मरहबा, साल भी इंतजार च सात नू असगर ते सकीना दा पानी बंद हो गया। साल भी चाचा जी इंतजार च दा मुहर्रम अकबर दी लाश ते घोड़े भजदे रहे। साल भी इंतजार च कासम जिंदा हाथ घोड़े भज गए। साल भी इंतजार च इन कमीने सारिया तो पहले शबीर दा सरतन तो जुदा कीता है। सौखा सुन लिया हर मातमी ने, मातमी जदारो इस कमी ने शबीर दा सर जिवें चाया दसा, इस कमी ने शबीर दा सर इंज चाया है। हर कमीने दे पासे दे के आदे कोई हे जालिम जेड़ा शबीर दा सर कूफे ले जावे, खोली कमीने शबीर दा सर वसूल कीता है। मातमी दी बेवस हाय निकल सी, इस कमीने शबीर दा सर उत्थे रखे जिथे घोड़े दा दाना रख दे। वाह भाई वाह, मरहबा भाई मरहबा, मां हुसैन दी राजी होवे। इंतजार मुका दी, वैन दे बिल्कुल करीब आ गया, इस कमीने शबीर दा सर उत्थे रखे जिथे घोड़े दा दाना रख दे। इस कमी ने घोड़ा बजाया कूफे दे बारों आया, उन अपने आप ही सोच के आदा साल भी आता है मोमना, ते दा शबीर दी हालत देख सी ना, ते मरण तो पहले बार वैसी वादा वफा दा दिन आ गया ही। साल भी इंतजार है, इस कमी ने शबीर दा चाचा जी सारे चाहे इंज कण दे पिछों लुकाया। इस कमी ने घर दे बारों आके दस्तक दी, आवाज आई है कौन? अदा खोल लिया, आ गई है, हाँ आ गया, जंग मोक गई, हाँ मोक गई, कौन जीतिया? जालिम अदा असा। कमीने दे पासे दे के आदिए तुसा जो जीती हो ते तुहाड़ी कितनी फौज आई। हर मातमी नाल मेरी गल, मातमी दी अज़ादार दी हाय निकली। जेडे वेले कमीने गल कीती है ना, साल बे पुछिया तुसा जो जीती हो तुहाड़ी कितनी फौज आई। जालिमा दे 9 लाख आंदी है जेंदे नाल जंग आ ते 72 मुंह ते तमाचा मार के आ दिए 9 लाख ते 72 दा जोड़ ते कोई नहीं आ। आदे साल वे क्या दसा, उंदी फौज दा एक जरनैला जेंदी लखां ते तक नहीं। वाह भाई वाह, कर लमी मातम जिंदगी दा पता कोई नहीं। आदे साल वे उंदी फौज दा एक जरनैला जेंदी लखां ते तक नहीं पौंदी आ।
ماتمی ازادار بیٹھو اس کمینے دی حالت تھی چار قدم پچھا ہٹ کے آ دیے ظالم آکھے پانی دےوا کھانا دےوا اے کمینہ دے جلدی کر مینوں پانی دا جام چا دے آ چاچا جی ماتم دی دعوت پیا دینا شبیر دا سر کن دے پچھوں لکایا اے کمینہ گھر چ داخل ہویا اے سال بیا حجرے چ داخل ہوئی اے ہر ماتمی دا ہاتھ سر تے یا سینے تے ہوئے آ ماتمی ازادارو پہلے دے در ہی اے شبیر دا سر کتھے لکاوا روایت نہ ہویا میں تے کدائی نہ پڑا درجات بلاندو میں باوے خادم حسین شچا کٹھتی آلے آ او انجے پڑھ دے ہوں دن کمینے نو بلدو یا تندور نظر آیا ہے اس کمینے تھا لٹایا ہے اس کمینے شبیر دا سر رکھیا نہیں سر سر چھوڑا ہے ماتمی ازادارو سال بھی آ دیے میں تے گھنٹے دے بعد آئی آ سال بھی آ دیے میں جتھے نور دیا لائٹا بھائیاں نکل دیا ہے نا سال بھی آ دیے جلدی دے نال میں سر چایا ہے سال بھی آ دیے میں جتھے سجے دیا زلفا کھبے کھبے دیا زلفا سجے ہے سال بھی آ دیے میں پوچھے اللہ دے نا تے دسا تو کونے ہے آواز آ دیے سال بھی آواز آ وفا میں حسین آ ماتمی ازادارو حسین دا نام آیا سال بھی آ جان پئیے عقل مار کے آ دیے آپ تا ہے اللہ دے نا تے دسا میری آلیا سینا سیدا دے کل دی گھر تو پہلے زینب دا پہلا قدم بازار چوزیا سال بھی آ دیے میں مکان دی چھت چڑھ گئی ہاں سال بھی آ دیے میں جتھے رسی ایک تے گل ستارا ایک جھن دی ای سولہ جھن پونی ہے نا ایک چاؤں سالاں دی دھیے اچا وین کر کے آ دیے آنکھ بند نہ کر او قرآن ہتام او قرآن سنا ادھی آ گئی ہے بیچ یا ہرا بسم اللہ لکھ دفعہ نوکرا نوکرا سال بھی آ دیے میں ڈٹھا ہے تو ایک جوان ہے جڑا رت ودا روندا ہے سال بھی آ دیے میں اللہ تے پوچھے اللہ دے نام تے دسا تو کون ہے نبی انج نہیں روندے جویں تو ودا روندا ہے اللہ دے نام تے دسا تو کون ہے عقل مار کے آندا مینوں سجان میں سجادا آ دیے 23 سالے ضعیفیا تڑا کے آ تے ڈٹھا داج لوٹی دا او میں بھین اپنی دا وچ جنگل کر ببلا دے رول بینا بیٹھے سارے ماتمیوں ہاتھ جوڑ کے آدھا ہے اجازت دیو 500,000 دے مجمے چھ علی دی دھی جڑا وین کیتے سناوا جی سارے ماتمی اجازت دیو سناوا جی سارے ماتمی اجازت دیو 500,000 بدماش دا مجمے علی دی دھی بے ردا ہے بی بی رو رو کیا دیے میں کون لوگو زینب یاد تبل چادر میں آ گئی ہے مہلک نہیں او بازار دیا توڑے مجمع علی دیدی اگلا جڑا وین کیتا ہے ماتمی ازادہ رو سجاد مٹی تے جان پی آیا بی بی تڑپ کے آ دیے کھڑے بدما آشی چوکا دے آئے تے میرے نا اللہ بھر جایا ہے تو سا چادرا اجے نہیں دے دے توڑے بتیا مالک اللہ مجلس عزا قبول فرمائے.